ئامېرىكا پارلامېنت ئەزالىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى قىلمىشىنىڭ داۋام قىلىۋاتقانلىقىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بىلدۈرۈش بىلەن بىرگە، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنى ۋە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى قاتتىق ئىجرا قىلىشنى تەلەپ قىلدى. ئامېرىكا ئاۋازىنىڭ 22-سېنتەبىردىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، بۇ ھەپتە ئامېرىكىدىكى بىر تۈركۈم پارلامېنت ئەزالىرى بايدېن ھۆكۈمىتىنى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنى ۋە ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىدىن ئىبارەت ئىككى مۇھىم قانۇننى قاتتىق ئىجرا قىلىشقا چاقىرغان. پارلامېنت ئەزالىرى ھۆكۈمەتنى بۇ قانۇنلار بويىچە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلەرنىڭ كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلغان ۋە مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق شەخس ۋە ئورۇنلارغا قارىتىلغان جازانى يولغا قويۇشنى تەلەپ قىلغان. 15-نۆۋەتلىك دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى ۋە ئالتىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي بىرلىك شۇراسى 30دىن كۆپ دۆلەتتىن كەلگەن مېھمانلارنىڭ قاتنىشىشى بىلەن بۈگۈن ئىستانبۇلدا رەسمىي باشلاندى. خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى تەرىپىدىن ھەر يىلى ئۆتكۈزۈلۈپ كېلىۋاتقان مەزكۇر يىغىن بۈگۈن ئەتىگەن ئىستانبۇلدا تۈركىيەدىكى ھەر قايسى سىياسىي پارتىيە رەئىسلىرى ۋە ۋەكىللىرى، پىرېزىدېنت ئەردوغاننىڭ مەسلىھەتچىلىرى، ئىجتىمائىي جەمئىيەتنىڭ رەئىسلىرى، شۇنداقلا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ مەسئۇللىرى، جامائەت ئەربابلىرى ۋە زىيالىيلارنىڭ قاتنىشىشى بىلەن رەسمىي باشلاندى. خىتاي دائىرىلىرى يىللاردىن بۇيان تاجاۋۇزچىلىق، كېڭەيمىچىلىك، مېڭە يۇيۇش سىياسىتىدە ئەڭ كۆپ ئىشلىتىپ كېلىۋاتقان ۋە يامان غەرىزىنى نىقابلاش ئۈچۈن كۇڭزى ئىنستىتۇتى نامىدا دۇنياغا يامرىغان كۇڭزى ئىنستىتۇتلىرى بىر قىسىم غەرب ئەللىرى ۋە ئامېرىكىدىن قوغلاپ چىقىرىلغان بىر پەيتتە، ئۇنىڭ قىرغىزىستاندا تەرەققىي قىلىشى دىققەت قوزغىدى. تەڭرىتاغ تورىنىڭ بۈگۈنكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، قىسمەن قىرغىز ئوقۇغۇچىلار خىتايغا تامامەن مايىل بولۇپ كەتكەن بولۇپ، گۈلزات ئىسمەتوۋا بىشكەك دۆلەتلىك ئۇنىۋېرسىتېتى كۇڭزى ئىنستىتۇتىنىڭ قىرغىزىستان تەرەپ مۇدىرى ئىكەن. گۈلزات ئىسمەتوۋا مۇخبىرغا، خىتاي قولغا كەلتۈرگەن بىر قاتار تەرەققىيات مۇۋەپپەقىيەتلىرى دۇنيانىڭ دىققىتىنى تارتتى. خىتاي تىل-يېزىقى ئۆگىنىش قىرغىزىستاندىكى ياش ئەۋلادلارغا دۇنياغا تۇتىشىدىغان دەرۋازىنى ئېچىپ بېرەلەيدۇ، دېگەن. بىلدۈرۈلۈشىچە، بىشكەك دۆلەتلىك ئۇنىۋېرسىتېتىدا كۇڭزى ئىنستىتۇتى قۇرۇلغاندىن كېيىن، كۇڭزى ئىنستىتۇتىنىڭ ئىزنامىسى بويىچە ئوقۇش ۋە كۈندىلىك باشقۇرۇش تۈزۈملىرى تەدرىجىي مۇكەممەللەشتۈرۈلگەن. ئىككى تەرەپ خىتاي تىل-يېزىقى ئوقۇتۇشى ۋە خىتاي-قىرغىزىستان مائارىپ، مەدەنىيەت قاتارلىق جەھەتلەردە ھەمكارلاشقان. گېرمانىيە ھۆكۈمىتى بىخەتەرلىك ئەندىشىسى سەۋەبىدىن 2026-يىلدىن باشلاپ خىتاينىڭ خۇاۋېي ۋە جوڭشىڭ شىركەتلىرى ئىشلەپچىقارغان 5G تورى ئۈسكۈنىلىرىنى ئىشلىتىشنى چەكلەشنى پىلانلىدى. فرانسىيە خەلقئارا رادىيوسىنىڭ 20-سېنتەبىردىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، گېرمانىيە ھۆكۈمىتى 2026-يىلى 1-يانۋاردىن باشلاپ خىتاي ئىشلەپچىقارغان زاپچاسلارنى يادرولۇق توردىن چىقىرىپ تاشلاشنى پىلانلىغان بولۇپ، بۇ چەكلىمە ئاللىبۇرۇن ئورنىتىلغان زاپچاسلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدىكەن. بىلدۈرۈلۈشىچە، گېرمانىيە ئىچكى ئىشلار مىنىستىرلىقى يولغا قويماقچى بولغان بۇ تۈر چوقۇم گېرمانىيە ھۆكۈمىتى ئىچىدە ئورتاق تونۇش ھاسىل قىلىشى كېرەك ئىكەن. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ زىيارەتكە كەلگەن سۈرىيە پىرېزىدېنتى بەشار ئەسەدكە سۈرىيەنى قايتا قۇرۇشقا ياردەم بېرىدىغانلىقى ۋە تېررورلۇققا قارشى تۇرۇش ئىقتىدارىنى ئۆستۈرىدىغانلىقى توغرىسىدا ۋەدە بەرگەن. سۈرىيە پىرېزىدېنتى بەشار ئەسەدنىڭ ئۆز دۆلىتىدە 12 يىل داۋاملاشقان ئىچكى ئۇرۇش باشلانغاندىن بۇيانقى تۇنجى قېتىملىق خىتاي زىيارىتى جەريانىدا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئىستراتېگىيەلىك ھەمكارلىق ئورنىتىلغانلىقى خەۋەر قىلىندى. يەنە بىر تەرەپتىن، خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭنىڭ سۈرىيەنىڭ قايتا قۇرۇش ۋە تېررورلۇققا قارشى تۇرۇش ئىقتىدارىنى ئۆستۈرۈشكە ياردەم قىلىدىغانلىقىنى ئېيتقانلىقى بىلدۈرۈلدى. تەيۋەن دۆلەت مۇداپىئە مىنىستىرى چيۇ كوچىڭ بۇ ھەپتە دۆلەتنىڭ ھاۋا تەۋەلىكىدە نەچچە ئون ئۇرۇش ئايروپىلانى بايقالغاندىن كېيىن، خىتاي ئەڭ يېڭى ھەربىي ھەرىكىتىنى بىنورمال دەپ تەسۋىرلىدى. خىتاي ئىزچىل تەيۋەننى قايتۇرۇۋېلىش ئۈچۈن قورال ئىشلىتىشتىن ۋاز كەچمەيدىغانلىقىنى تەكىتلەپ كەلدى. بېيجىڭ يېقىنقى يىللاردىن بۇيان تەيۋەنگە دىپلوماتىك ۋە ھەربىي بېسىمنى كۈچەيتتى. شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئۇن خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭغا يازغان خېتىدە، ئۆزىنىڭ يېڭى دەۋرنىڭ تەلىپىگە ئاساسەن، بېيجىڭ بىلەن بولغان قويۇق ھەمكارلىقنى داۋاملىق ئىلگىرى سۈرىدىغانلىقى ۋە كۈچەيتىدىغانلىقىنى تەكىتلىدى. كورېيە مەركىزىي ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، كىم بۇ خەتنى شى جىنپىڭنىڭ چاۋشيەننىڭ 75 يىللىقىنى تەبرىكلىگەن ئۇچۇرىغا جاۋابەن يازغان.